ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. असां हिन क़ुर खे नसीहत लाइ आसान ज़रियो बणाए छॾियो आहे, छा पोइ आहे को नसीहत पराइण वारो? अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वसल्लल्लाहु वसल्लम व बारक अला अब्दिही व रसूलिही नबिय्यिना मुहम्मद व अला आलिही व सहबिही अजमईन, अम्मा बाद। मोहतरम ए मुअज़्ज़ज़ नाज़रीन किराम, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। इय्याक नअबुदु व इय्याक नस्तईन, फरमाई त असां ख़ासि तुंहिंजी ई बंदगी कयूं था ऐं ख़ासि तोखां ई मदद घुरूं था। ॾिसो केॾो अज़ीम फरमान आहे। अलाह ताला ईअं कोन चयो त असां तुंहिंजी इबादत कयूं था ऐं तोखां मदद घुरूं था, बल्कि हिते अरबी जे लिहाज़ सां जेको मफ़ूल आहे उहो पहिरीं आयो आहे, उन में हिकु फ़ाइदो हासिलु थिए थो, जंहिंजो मतिलबु आहे त असां सिर्फ़ु तुंहिंजी इबादत, इबादत में को शरीक कोन्हे तुंहिंजो, चाहे उहो केरु बि हुजे, नबी हुजे, वली हुजे, केॾे ई मथां ऐं मर्तबे जो माण्हू छो कोन्हे, पर इबादत सिर्फ़ु अलाह ताला जी आहे। चओ त असां सूरह फातिहा में अलाह सां इहो इक़रार कयूं था त ए अलाह, असां सिर्फ़ु तुंहिंजी ई इबादत कयूं था, तुंहिंजी ई बंदगी कयूं था, यानी तोखां सवाइ कंहिंजी बि इबादत नथा कयूं। व इय्याक नस्तईन, ऐं असां ख़ासि तोखां ई मदद घुरूं था। मदद हिकु इबादत आहे, इस्तिआनत, यानी अहिड़ा ज़रिया जेके मां फ़ौक़ल असबाब आहिनि। दुनिया में को क़ादिर कोन्हे त उन में इंसान जी मदद करे, त उते अलाह रब्बुल इज़्ज़त ई आहे जेको माबूद आहे, जंहिंखां मदद घुरणु खपे। हिते कुझु माण्हू इहो चवनि था त दुनिया में त असां मदद घुरूं था, बीमार थियूं था त डॉक्टर खां मदद घुरूं था, ऐं जेकॾहिं घर में हुजूं था त पंहिंजी ज़ाल खां पंहिंजे कमनि ते मदद घुरूं था। ऐं हुननि जे चवण जो मक़सदु छा आहे त इन जो मतिलबु त ग़ैरुल्लाह खां बि मदद घुरणु खपे। तौबा, नऊज़ बिल्लाह, अस्तग़फिरुल्लाह, कहिड़ी ॻाल्हि आहे? हाणे उहो कमु जंहिं ते अलाह ताला माण्हू खे कुदरत ॾिनी आहे, अलाह ताला डॉक्टर खे हिकिड़ो सबबु रखियो आहे, उहो इलाज करे थो ऐं अलाह शफ़ायाब करे थो, अलाह ताला तंदुरुस्ती ॾिए थो। घरवारी तव्हांजो कमु करे थी, उहा शइ जेका हुनजी पहुच में आहे, हुनजे वस में आहे, त किथे इहो मामिलो? हालांकि इहा त अलाह जी सुन्नत आहे। नबियुनि बि अहिड़नि दुनियावी कमनि में ॿियनि खां मदद घुरी आहे, जीअं ईसा अलैहिस्सलाम चयो मन अंसारी इलल्लाह, केरु आहे जेको अलाह जे दीन खे फैलाइण में, उनजी तबलीग में मुंहिंजी मदद कंदो। अहिड़े तरीक़े सां कई मिसाल असांखे मालूम थींदा। त इन जो मतिलबु इहो आहे त जेको मामिलो इंसान जे इख़्तियार में आहे, करे सघे थो, इहा त ताउन आहे। ऐं क़ुर करीम चवे थो व तआवनु अलल बिर्रि व तक़वा वला तआवनु अलल इस्म वल उदवान, त नेकी ऐं भलाई जे कमनि में हिक ॿिए खां ताउन वठो, हिक ॿिए जी मदद कयो, इहा त मतलूब आहे। दुनिया में रही करे जेको इख़्तियार रखे थो पंहिंजे ॿिए भाउ जी मदद करे, ऐं जेको इख़्तियार रखे थो मदद करे सघे थो, त उन खां मदद घुरणु इहा त जाइज़ आहे। इहो त ख़ुदि शरीयत असांखे ॿुधाए रही आहे। ऐं हिते चवणु उहो जेको दुनिया मां वञी चुको, जेको क़ब्र में दफ़न आहे, उनखे आवाज़ ॾियणु त मुश्किल में मुंहिंजी मदद कर, मुंहिंजी ॿेड़ी खे पार कर, ऐं मुंहिंजो मुंहिंजो मुश्किल कुशा थी वञ, मुसीबत मां मूंखे कढ, इहो सॼो शिरक आहे। किथे इहो शिरक ऐं किथे जाइज़ जेका मदद आहे, जेका क़ुर ऐं सुन्नत जे दलाइल में मौजूदु आहे, इन्हनि ॿिन्ही खे टकराइण। त मालूम थियो त हीअ आयत हिन तौहीद खे अलाह जे लाइ ख़ासि करे छॾियो, इय्याक नअबुदु व इय्याक नस्तईन, त असां ख़ासि तुंहिंजी ई इबादत कयूं था ऐं ख़ासि तोखां ई मदद घुरूं था। त हर क़िस्म जी इबादत अलाह रब्बुल इज़्ज़त जे लाइ आहे, ऐं मा फ़ौक़ल असबाब जेका मदद आहे उहा बि अलाह रब्बुल इज़्ज़त खां ई घुरी वेंदी। इहदिना सिरातल मुस्तक़ीम, फरमाई असांजी रहनुमाई फरमाए, असांखे हिदायत ॾे सीधे रस्ते जी, جيڪو سڌو رستو آ، جيڪا صحيح واٽ آ، ان تي اسان کي هلاء. اهدنا الصراط المستقيم، ان هدايت جون ٻه معنائون آهن. هڪ هدايت اها جنهن جو مطلب آهي ته صحيح واٽ ڏانهن رهنمائي ڪرڻ، سڌي واٽ جي باري ۾ ٻڌائڻ ته هي سڌو رستو آهي، ۽ ٻي معنيٰ آهي ته ان تي هلائڻ، ان کي اختيار ڪرڻ جي توفيق ڏيڻ ته هي توفيق الله جي وس ۾ آهي، جنهن کي چاهي الله هدايت ڏي. باقي الله جو نبي صلي الله عليه وسلم يا ٻيا جيڪي دين جا داعي آهن اهي ماڻهن کي صحيح واٽ جي باري ۾ ٻڌائين ٿا ته هي الله جي واٽ آهي، الله جو رستو آهي، جنهن تي اسان کي هلڻ کپي، باقي ان جي توفيق ڏيڻ ته ڪير صحيح واٽ تي ايندو اهو الله تعالي جو ڪم آهي. انک لا تهدي من احببت ولڪن الله يهدي من يشاء فرمائين ته اي نبي صلي الله عليه وسلم توهان جنهن کي چاهيو ته صحيح واٽ تي هلايو توهان ائين نٿا ڪري سگهو ولڪن الله يهدي من يشاء ليڪن الله تعالي ئي آهي جيڪو صحيح واٽ تي هلائي ٿو سڌي رستي جي هدايت ڏئي ٿو. ته ان جي لاء سورة فاتحه اسان کي اهو ٻڌائي رهي آهي ته اهدنا الصراط المستقيم ته صحيح واٽ تي هلڻ جي توفيق جو سوال الله کان ڪيو. الله کان ئي گهرو ته الله پنهنجي سڌي رستي تي صراط مستقيم تي توهان کي هلائي ۽ اها الله تعالي جي ئي صفت آهي. وان هذا صراطي مستقيما فرمائين ته اهو منهنجو سڌو رستو آهي. فاتبعوه توهان ان تي هلو، ولا تتبعوا السبل سڌي رستي جي مقابلي ۾ ڪئين راستا آهن، ڪئين واٽون آهن، ڪئين گس آهن ۽ رسول الله صلي الله عليه وسلم وضاحت فرمائي سنن ابي داود جي روايت ۾ پاڻ هڪ سڌي لڪير ڪڍيائون ۽ ان جي ساڄي کاٻي ڪجهه ٻيون ننڍيون ننڍيون لڪيرون الله جي نبي صلي الله عليه وسلم ڪڍيون فرمايون ته هي جيڪو سڌو رستو آهي هي الله جو رستو آهي، اهو صراط مستقيم آهي ۽ باقي جيڪي ننڍيون ننڍيون لڪيرون آهن اهي شيطاني واٽون آهن. هر واٽ تي، هر رستي تي شيطان ويٺو آهي ۽ ماڻهن کي گمراهه ڪري رهيو آهي ته لهٰذا الله جو رستو هڪڙو ئي آهي، صراط مستقيم آهي، اهو سڌو آهي ۽ اسان ان واٽ تي هلڻ جي لاء الله کان دعا گهرون بلڪه هيء سورة فاتحه ۾ اها دعا آهي، الله جي تعريف ٻانهو ڪئي، الله رب العزت کي صفت رب سان موصوف ڪيو، عالمين جو الله رب آهي، رحمان ۽ رحيم الله جون صفتون ذڪر ڪيون، ان کان پوء جڏهن دعا جو معاملو آيو، هاڻي اسان کي اهو ادب به معلوم ٿيو ته جڏهن الله کان گهرون ته ان جو طريقو اهو آهي ته فوراً ماڻهو پنهنجو سوال نه رکي پر پر ڇا ڪري پهرين الله جي تعريف ڪري الله جي صفتون ذڪر ڪري الله تعاليٰ جي رحمت کي بيان ڪري ان کان پوء پنهنجو مطلب پنهنجي ضرورت الله جي سامهون رکي. سورة فاتحه اسان کي اهو ئي ٻڌائي ٿي ۽ ٻي ڳالهه اها معلوم ٿي ته انسان جون ڪيتريون ضرورتون آهن اسان جون ڪيتريون گهرجون آهن پر سورة فاتحه ۾ جيڪو اسان سوال ڪري رهيا آهيون اهو ڪهڙو آهي؟ اهدنا الصراط المستقيم ان جو مطلب ته صراط مستقيم اسان جي سڀ کان وڏي ضرورت آهي، بنيادي ضرورت آهي، ٻيون ضرورتون ثانوي آهن، ان جي حيثيت ٻئي درجي جي آهي. جڏهن ته اصل سوال اهو ڪرڻ کپي ته سڌي سڌي رستي جي، سڌي واٽ جي الله کان دعا ڪرڻ کپي، سورة فاتحه اسان کي اهو ٻڌايو. صراط الذين انعمت عليهم ۽ انهن ماڻهن جو رستو جن تي تو انعام ڪيو، جن تي تو پنهنجو فضل ڪيو، غير المغضوب عليهم ولا الضالين ۽ انهن جو رستو نه جن تي تنهنجو ڏمر ٿيو، جن تي تنهنجي ڪاوڙ ۽ غصو آهي، ولا الضالين ۽ نه ئي گمراهن جي واٽ. هي صراط مستقيم جي، سڌي رستي جي، سئين واٽ جي وڌيڪ وضاحت الله رب العزت ڪئي ته اهو ڪهڙو رستو آهي؟ انهن ماڻهن جو رستو آهي جن تي الله پنهنجو انعام ڪيو، پنهنجو فضل ڪيو. قرآن مجيد جي هڪ ٻي آيت هن آيت جي وضاحت ڪري ٿي، ومن يطع الله ورسوله فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا فرمائي ته جن ماڻهن الله ۽ ان جي رسول جي اطاعت ڪئي ته اهي انهن ماڻهن سان گڏ هوندا جن تي الله پنهنجو انعام ڪيو، جن تي الله پنهنجو فضل ڪيو، اهي ڪير آهن؟ من النبيين، الله جا نبي. الله جا نبي سڳورا، رسول، جن کي الله تعاليٰ موڪليو ته جيڪو الله ۽ رسول جي اطاعت ڪندو اهو انهن سان گڏ هوندو، جنهن ۾ پهرين نمبر تي نبي اچن ٿا. نبيين والصديقين ۽ سچا صديق، ابوبڪر صديق رضي الله هن امت جو صديق آهي ۽ ٻيا صديق جيڪي سچا آهن پنهنجي قول ۾، پنهنجي ڳالهه ۾، پنهنجي عمل ۾، پنهنجي عقيدي ۾، پنهنجي منهج ۾ هڪ هڪ شيء ۾ سچائي تي آهن، اهي صديق آهن. والصديقين والشهداء ۽ جيڪي شهيد آهن، جن پنهنجي جان جو نذرانو الله جي لاء پيش ڪيو ۽ شهادت جو هنن جام نوش ڪيو، ان کي پيتو، اهي عظيم انسان آهن، شهيد، انهن سان گڏ اهي ماڻهو هوندا جن الله ۽ ان جي رسول جي اطاعت ڪئي، والصالحين ۽ نيڪ ماڻهو، جيڪي نيڪ عمل ڪندڙ آهن، نيڪوڪار آهن، الله جا پيارا ٻانها، الله جا محبوب، الله جا ولي، نيڪ ماڻهو انهن سان گڏ هوندا، وحسن اولئڪ رفيقا، فرمائين ته رفاقت ۽ دوستي جي لحاظ سان اهي بهترين انسان آهن، نبي، صديق، شهيد ۽ نيڪ ماڻهو اهي بهترين آهن دوستي ۽ صحبت جي لحاظ سان. هن آيت اسان کي اهو ٻڌايو ته سڌو رستو ڪهڙو آهي جنهن تي نبي هيا. اڄ اسان ڏسون ته الله جي نبي صلي الله عليه وسلم جو منهج ان جو طريقو اسان وٽ آهي يا نه ۽ هي صراط مستقيم ڪو ويران رستو ڪونهي جنهن تي ڪو هلڻ وارو ڪونهي بلڪه هي هڪ روشن رستو آهي جنهن تي نبي هلي ويا جنهن تي صديق سچا هلي ويا ۽ جنهن تي شهيد هلي ويا نيڪ ماڻهو هلي ويا اهو انهن جو رستو آهي. اڄ اسان ڏسون ته اسان انهن سان ميل کائون ٿا اسان عقيدي ۾ انهن جهڙا آهيون عمل ۾ انهن جهڙا آهيون اخلاق ۾ انهن جهڙا آهيون، ڇو ته صراط مستقيم ته اهو ئي آهي جنهن تي اهي عظيم انسان هليا. غير المغضوب عليهم جتي الله تعاليٰ ٻڌايو ته صراط مستقيم تي ڪير هلندڙ آهن، نبي، اهي صديق آهن، اهي شهيد آهن ۽ اهي نيڪ ماڻهو آهن، اتي اهي به آهن جن سڌي رستي کي ڇڏيو، گمراهه ٿي ويا، انهن کان انهن جي رستي کان پناهه طلب ڪئي پئي وڃي، غير المغضوب عليهم، فرمائين ته انهن جو رستو نه جن تي الله جو ڏمر نازل ٿيو، الله جي ناراضگي ٿي، اهي ڪير آهن؟ هتي مفسرين ذڪر ڪن ٿا، ڪافي روايتون به ملن ٿيون ته هن مان مراد جن تي الله جو غضب ۽ ڏمر نازل ٿيو، هن مان مراد يهودي آهن. يهودين تي الله تعاليٰ جو ڏمر آهي، غصو آهي، قيامت تائين اهي ذليل ۽ رسوا آهن ۽ اهو غصو قيامت تائين انهن تي رهڻو آهي. ۽ ولا الضالين ان مان مراد عيسائي آهن. مفسرين ذڪر ڪن ٿا ته يهودين جي صفت غضب سان، ڏمر سان ڇو ذڪر ڪئي وئي ته الله جو ڏمر ۽ الله جو عذاب ۽ الله جي ڪاوڙ انهن تي آهي ان ڪري جو انهن جون ڪجهه بدفعليون آهن، انهن جا ڪجهه برا ڪم آهن، ان ۾ هڪڙو اهم ڪم اهو آهي ته انهن کي علم ته هيو پر هن انهن علم تي عمل ڪونه ڪيو. ڏسو الله تعاليٰ قرآن مجيد ۾ ڪئين جڳهين تي ذڪر ڪيو آهي الله جي نبي صلي الله عليه وسلم کي سڀ کان وڌيڪ اهي سڃاڻيندا هيا، معرفت رکندا هئا، يعرفونه ڪما يعرفون ابناءهم فرمائين ته هي يهودي ائين الله جي نبي کي سڃاڻن ٿا جيئن ڪو پنهنجي پٽ کي سڃاڻي ٿو، سڳي پٽ کي، ان جو ڪير انڪار ڪري سگهندو؟ پر يهودي ايتري معرفت هوندي، ايتري سمجهه هوندي به الله جي نبي جا انڪاري هيا ته علم هين پر ان تي عمل ڪونه ڪيائون، ان جي ڪري الله جو غضب انهن تي نازل ٿيو. يهودين جي هڪڙي بري صفت اها به هئي ته الله جي آيتن کي هنن تبديل ڪري ڇڏيو، بدلائي ڇڏيو، خود پنهنجو پاڻ کي تبديل ڪونه ڪيائون پر الله جي آيتن کي تبديل ڪري ڇڏيائون، بدلائي ڇڏيائون، ان جي ڪري به الله تعاليٰ جي ڪاوڙ آ، الله جو ڏمر آهي انهن جي مٿان. يهودين جي هڪڙي عادت اها به هئي ته هنن الله جي حلال ڪيل شين کي پنهنجي مٿان حرام ڪيو ۽ ڪجهه شيون جيڪي الله انهن جي مٿان حرام ڪيون هيون اهي شيون هنن پنهنجي لاء حلال قرار ڏيون ته اڄ اسان ڏسون من حيث الامه امت محمديه منجهان هجڻ يقينن اسان جي لاء شرف جي ڳالهه آهي عزت جي ڳالهه آهي پر اڄ اسان ڏسون ته اهي صفتون اسان ۾ به موجود آهن يا نه اڄ اسان دين کي تبديل ڪيون ٿا ۽ اهڙا ماڻهو موجود آهن جيڪو اهو چون ٿا ته دين هن دور ۾ اسان جا تقاضا ۽ گهرجون پوريون ڪونه ڪري سگهندو. اهو ماضي ۾ هيو، هاڻي اسان کي نئون طريقو کپي. ٻڌايو انهن ۾ يهودين جي صفت آهي يا ڪونه آهي؟ اهڙي طريقي سان اڄ پنهنجي مولوين کي اسان اهو ڪونه ٺاهيو جو اڄ انهن جون حلال ڪيل شيون اسان انهن کي حلال سمجهون ٿا. ڪجهه شيون جيڪي شريعت اسان تي حرام ڪيون ۽ ڪجهه اهڙا به آهن جيڪي جن جي اسان پيروي ڪيون ٿا، انهن کي پنهنجو مقتدا مڃون ٿا ۽ انهن جي ڳالهه اسان وٺون ٿا. عدي بن حاتم جي حديث آهي جنهن ۾ نبي صلي الله عليه وسلم فرمايو، وضاحت ڪئي هئي ته توهان انهن جي حلال ڪيل شين کي جيڪي توهان جا علماء هيا حلال ڪونه سمجهندا هيا، جيڪا شيء اهي توهان تي حرام قرار ڏيندا هيا، توهان جا احبار، رهبان، ڇا توهان ان کي حرام قرار ڪونه ڏيندا هيا؟ ته عدي رضي الله عنه جواب ڏنو هو، الله جا نبي ها، اسان ائين ته ڪيوسي. ته رسول الله صلي الله عليه وسلم فرمايو، تلڪ عبادتهم، اها ئي ته انهن جي عبادت آهي. ته اهڙي طريقي سان الله جو جيڪو حق آهي عبادت انسان ٻين کي ڏئي ٿو. اسان کي غور ڪرڻ کپي، سوچڻ کپي ته اڄ اسان ائين ته ڪونهي جو حلال ۽ حرام جي مقابلي ۾ اسان به اهڙي نموني پنهنجا پيشوا ٺاهي ورتا آهن. اسان پنهنجي مولوين کي ان جاء تي فائز ڪري ڇڏيو آهي جو انهن جي هر ڳالهه بغير دليل جي اسان مڃون ٿا ته اهو قرآني منهج جي سراسر خلاف آهي ته غير المغضوب عليهم ولا الضالين، ولا الضالين هيء صفت هيء عيسائين جي آهي. عيسائي گمراهه هيا يعني گمراهن جي رستي کان الله اسان کي بچائي جيڪي گمراهه ٿي ويا. عيسائين جي صفت گمراهي سان ڇو ذڪر ڪئي وئي؟ ان ڪري ته هو عمل ته خوب ڪندا هيا پر هنن وٽ علم ڪونه هيو. علم حاصل ڪرڻ جي جستجو ئي ڪونه هئي. عمل وڏا وڏا ڪندا هيا پر ڪڏهن اهو ڪونه ڏٺائون ته شريعت هي عمل اسان جي لاء جائز ڪيو آهي يا نه ۽ جيڪو رسول آهي اسان ڏانهن جيڪو شريعت کڻي آيو ان اسان کي حڪم ڏنو آهي نه. عمل ڪندا هيا پر شرعي جيڪا دلائل آهن انهن ڏانهن بلڪل انهن جي ڪا توجه ڪونه هوندي هئي ان جي ڪري الله تعالي انهن کي گمراهه قرار ڏنو. اڄ ڪئين بدعتون آهن جنهن جو اسان کي ڪو علم ڪونهي صرف اهو ته هيء شيء مون کي پسند آهي آئون هن کي سٺو سمجهان ٿو يا اسان جي معاشري ۾ هن کي سٺو سمجهيو وڃي ٿو ان جي ڏيکا ڏيکي اسان اهو عمل ڪرڻ شروع ڪري ڏنو ۽ نتيجي ۾ ڇا ٿيو جو اسان ان بدعت کي اپنائي ويٺاسين حالانڪه ان جو ڪو دليل ڪونهي. رسول اڪرم صلي الله عليه وسلم ۽ صحابه ڪرام جو اهو معمول هوندو هيو ته جڏهن هن سورت کي ختم ڪندا هيا ولا الضالين ته ان کان پوء آمين چوندا هيا. آمين دعا آهي جنهن جي معنيٰ آهي ڪذالڪ فليڪن اي اسان جا رب اهڙي نموني ٿئي ائين ئي ڪر يا استجب ٻي معنيٰ هن جي آهي اي الله اسان جي هن دعا کي قبول ڪر ۽ ٽيون ان جو مطلب آهي لا تخيب رجاءنا اي الله اسان جون تو ۾ اميدون آهن اسان کي نااميد نه ڪجان ته هي آمين آهي ۽ نماز جيڪا جهري نماز آهي ان ۾ الله جي نبي صلي الله عليه وسلم ۽ صحابه کان اهو ثبوت ملي ٿو ته پاڻ ڪريم صلي الله عليه وسلم جهرن هن کي آواز سان پڙهيو آهي ۽ حديث ۾ اچي ٿو ته جڏهن آمين صحابه چوندا هيا ته پوري مسجد وڄي ويندي هئي، آواز جي گونج ۽ پڙاڏو هوندو هيو جيڪو ٻڌڻ ۾ ايندو هيو ته آمين جيڪي جهري نمازون آهن جنهن ۾ امام زور سان سورة فاتحه پڙهي ٿو ته ان کي آمين تيز آواز ۾ چوڻ اها الله جي نبي صلي الله عليه وسلم جي سنت آهي. ته سورة فاتحه هڪ عظيم سورت آهي جنهن اسان کي وڏا درس ڏنا آهن، وڏا سبق ڏنا آهن، جيڪڏهن اسان انهن کي سمجهون ته يقيناً هن سورت جو هڪڙو نالو ام القرآن به آهي. قرآن جو خلاصو علماء هن کي چيو آهي ته هيء هڪ نشست، ٻه نشستون ان قابل نه آهن جو پوري هن سورت جي خوب وضاحت ٿي سگهي، ڇو ته هن کي ته قرآن جو خلاصو قرار ڏنو ويو آهي ته پوري قرآن جو خلاصو آهي، جيڪي قرآن ۾ حڪم آهن ان ۾ سورة الفاتحه هڪ خلاصي جي حيثيت رکي ٿي، قرآن جا سڀئي مضمون هن ۾ اجمالي طور تي اچي ويا آهن ته هاڻي گفتگو جو خلاصو اهو آهي ته هي عظيم سورت آهي جنهن کي اسان يقيناً پڙهون ٿا ته اسان کي کپي ته هن جي معنيٰ تي به غور ڪيون ۽ هن جي جيڪا وضاحت آهي ان کي به ڏسون ته هيء هڪڙي سورت ئي اسان جي اصلاح جي لاء ڪافي ٿي سگهي ٿي، شرط اهو آهي جو اسان هن کي سمجهون، ان جي معنيٰ ۽ مفهوم کي سمجهون ته اسان جي سامهون هدايت جو رستو واضح ٿي ويندو ۽ بلڪل واضح ۽ روشن دين اسان جي سامهون اچي ويندو. هي هڪڙو منهج آهي سوره فاتحه جنهن کي اپنائڻ وارو انسان دنيا ۾ به ڪامياب آهي، آخرت ۾ به اهو ڪامياب ٿيندو. دنيا ۾ به گمراهين کان الله ان کي بچائيندو، آخرت جي عذاب کان به الله ان کي بچائيندو. ته لهذا هن سورت کي جنهن کي اسان تمام گهڻو پڙهون ٿا، اسان کي کپي ته هن جي معنيٰ ۽ مفهوم کي ضرور پنهنجي سامهون رکون، ضرور ان جي مطابق سوچيون ته جيئن اسان جي عقيدي ۽ عمل جي اصلاح ٿي سگهي. الله تعاليٰ کان دعا آهي ته الله تعاليٰ قرآن ڪريم جو فهم اسان جي لاء آسان ڪري ڇڏي. الله تعاليٰ اسان کي توفيق ڏي ته قرآن ڪريم جي مطابق اسان پنهنجو عقيدو رکون، پنهنجو عمل رکون ۽ جيڪو الله تعاليٰ اسان کي ٻڌائي ٿو، جيڪو رسول اسان جي رهنمائي ڪري ٿو، ان جي مطابق اسان پنهنجي زندگي گذاريون ۽ الله تعاليٰ هن ڪتاب سان اسان کي محبت عطا فرمائي ته هن ڪتاب سان اسان خصوصي طور تي پنهنجو تعلق رکون، ان کي پڙهون، ان کي سمجهون، انهي ۾ ئي ڪاميابي آهي. الله تعاليٰ توفيق عطا فرمائي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.